إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها. يا علي بن أبي طالب يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها من الله اشفع لنا يا فاطمة الزهراء يا بنت محمد يا قرة عين الرسول يا سيدتنا ومولاتنا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيهة عند الله اشفعي لنا يا أبا محمد يا حسن بن علي أيها المجتبى يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها من الله اشفع لنا يا أبا عبد الله يا حسين بن علي أيها الشهيد يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها الحسين يا زين العابدين يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا يا أبا جعفر يا محمد بن علي أيها الباقر يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا يا أبا عبد الله يا جعفر ابن محمد أيها الصادق يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا
إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها جعفر أيها القاسم يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها إن الله اشفع لنا إن الله يا أبا الحسن يا علي ابن موسى أيها الرضا يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها إن الله اشفع لنا يا أبا جعفر يا محمد بن علي أيها التقي الجواد يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها إن الله اشفع لنا إن الله يا أبا الحسن يا علي ابن محمد أيها الهادي النقي يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها إن الله اشفع لنا إن الله يا أبا محمد يا حسن بن علي أيها الزكي الأسكري يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا واسي الحسن والخلف الحجة أيها القائم المنتظر المهدي يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها توجهت بكم أئمة
همتي وعدتي ليوم فقري وحاجتي إلى الله، وتوسلت بكم إلى الله واستشفعت بكم إلى الله، فاشفعوا لي عند الله واستنقذوني من ذنوبي عند الله، فإنكم وسيلتي إلى الله، وبحبكم وبقربكم أرجو نجاة من الله، فقوموا عند الله رجائي يا سادتي يا أولياء الله، صلى الله عليهم أجمعين، ولعن الله على أعداء الله ظالمهم من الأولين والآخرين، آمين رب العالمين. صلى الله اللهم صل على محمد وآل محمد. جب عابد بے کس کو
سے کے آزادار کی رحلت کا یہ دن ہے، مظلوم کے دل بر کی شہادت کا یہ دن ہے، عاشور کے بعد اور مصیبت کا یہ دن ہے، اس غم سے جگر چاکھے زہرا نبی کا اٹھتا ہے عزادار حسین ابن علی کا، وہ زہر سے دم عابد بیکس کا اکھڑنا، سجاد دل افگار کا گھر، فاطمہ زہرا کا اجڑنا، اجڑا ہوا گھر فاطمہ زہرا کا اجڑنا، ویرا ہوا دربار ولی ابن ولی ہے چراغ حسین ابن ولی کا، بجھتا ہے چراغ حسین ابن علی کا، وہ نصف شب اور راضی تقدیر کا سجدہ، شمشیر کا سجدہ، پیغام اجل تھا کہ وہ دلگیر کا سجدہ، جس طرح کے عاشور کو شبیر کا سجدہ، اٹھے جو مسلے سے تو غش کر گئے سجاد، اے ہے میرے بابا کہا اور مر گئے سجاد، اے ہے میرے بابا کہا اور مر گئے سجاد، جب عابد بیکس کو بانو یہ عابد کو بتلا رہی ہے میری سکینہ کو نیند آ رہی ہے، میری سکینہ کو نیند آ رہی ہے، کہہ دو ہواؤں سے آہستہ آئے، کہہ دو پرندوں سے کلنا مچائے، کہہ دو اندھیروں سے واپس نہ جائیں، کہہ دو اندھیروں سے واپس نہ جائیں، جاگی ہوئی چین اب پا رہی ہے میری سکینہ کو نیند آ رہی ہے،
سکینہ کو نیند آ رہی ہے. شاید رسن کی اذیت ہوگی کم, ماتم کرو بیبیوں شور ماتم. سجاد زنجیر بولے جو اس دم, سجاد زنجیر بولے نہ ایک دم. شاید غموں کی گھڑی جا رہی ہے, میری سکینہ کو نیند آ رہی ہے. یہ شام غریباں کی جاگی ہوئی ہے, تماچوں کی ڈر سے نہیں سو سکی ہے. ذرا پھر گلے سے رسن جو کھلی ہے, ذرا جو گلے سے رسن جو کھلی ہے. سکون سے جو اب سانس لے پا رہی ہے, میری سکینہ کو نیند آ رہی ہے. میں خوش ہوں کہ سوئے گی میری دلاری, میں قربان اس پہ میں اب اس پہ واری. بہت سکھ بہت سکھ سے چکی یہ غازی کی پیاری, بہت سکھ سے چکی یہ غازی کی پیاری. مگر نبض کچھ اور بتلا رکھی ہے, میری سکینہ کو نیند آ رہی ہے. مگر یہ ہوا کیا کہ زندہ نے رویا, بدن روح کے ساتھ بچی کا سویا. نہ جاگی وہ عابد نشانہ ہلایا, نہ جاگی وہ عابد نشانہ ہلایا. اور اب ماں یہ کہتے شرما رہی ہے, میری سکینہ کو نیند آ رہی ہے. کہاں تک لکھوں گا میں ریحان نوحہ, کبھی شام جاؤ تو دیکھو وہ روزہ. جہاں قیدی بچی کا مرقد ہے تنہا, جہاں قیدی بچی کا مرقد ہے تنہا, وہاں ماں بھی کہے جا رہی ہے, میری سکینہ کو نیند آ رہی ہے, میری سکینہ کو نیند آ رہی ہے.